ዜና ዘቕርበልኩም ዮናስ ኣብርሃም ፈለማ ኣርስታቶ ለበዳ ኮቪድ-19 ምግታ ዝወፁ መምርሒታት ብጥብቂ ክትግበሩ ከም ዝግባእ መዘኻኸረ ቀሪቦ ኣብ በዞዋ ማእከል ንጽጉማት ወገናት ዝግበር ደገፍ ይቕጽል ኣሎ ኣብ ኢራን ብሰንኪ ኮሮና ቫይረስ ዝስዕብ መጠነ ሞት ብኣስታት 700ዊት ከም ዝነከየ ተገሊጹ ናብ ዝርዝር ዜና ቅድሚ ምስጋርና ካብ ብሚኒስትሪ ጥዕና ዝመጸና ሓበሬታ ኣሎ ክልተ ካብቶም ኣብ ሆስፒታል ተዓቒቦም ዘድሊ ክንክን ክግበረሎም ዝጸንሑ ሕሙማት ኮሮና ቫይረስ ኣብ ሃገራዊ ላቦራቶሪ ጥዕና ብዝተገብረሎም መርመራ ካብቲ ሕማም ናጻ ኮይኖም ስለ ዝተረኽቡ ትማሊ ቀዳም ነናብ ቤቶም ተፋንዮም ምስቶም ኣቐዲሞም ብተመሳሳሊ ኣገባብ ዝተፋነዉ 11 ካብቲ ሕማም ሓውዮም ዝተፋነዉ ዜጋታት 13 በጺሖም ኣለዉ ብዙሕ ናይቶም ኣብ ኤርትራ ክሳብ ሕጂ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዜጋታት 39 በጺሑ ኣሎ ሚኒስትሪ ጥዕና 25 መያዝያ 2020 መዘኻኸሪ ሳዕቤናት ናይቲ ብደረጃ ዓለም ኣስታት 3 ሚልዮን ሰባት ብምልካፍ ህይወት ኣስታት 200,000 ቀዚፉ ዘሎ ለበዳ ኮቪድ-19 ምግታእ ብደረጃ ሃገር ነቲ ቐለቤየት ብምብታኽ ድሕነት ህዝብን ሃገር ንምውሓስ ዝወፁ መምርሒታት ብጥቂ ክትግበሩ ኣለዎም ነዚ ብዙሕ ምድግጋም ዘየድልዮ ሓደጋ ነቲ ሓሓሊፉ ዝኽሰስ ዘሎ ሸለልትነት ብምእራም ንምቁፅጻሩ ኩሉ ዜጋ ንቑሕ ተሳትፎ ክገብር ይግባእ ላዕለዋይ ሓይሊ ዕማም ምክልኻል ሕማም ኮሮና ቫይረስ እቲ ብሓደ መያዝያ ዝወፀን ን3 ሰሙን ጸኒዑ ዝጸንሐን ኣዋጅ ኣብ ቦትኡ ጸኒሑ ክቕጽል ብ22 መያዝያ ዘውፅኦ መምርሒ እቲ ሓደጋ ጌና የንጸላሉ ከም ዘሎ ዝእምት ስለ ዝኾነ ትግባርኡ ኣብ ዝኾነ እዋንን ቦታን ብጥብቂ ክትግበር ኣለዎ ኣብ ሜላታት ምክልኻል ሕማም ኮሮና ቫይረስ ብሓፈሻ ቅጥዕታት ማሕበራዊ ምርሓቕን ኣገዳስነት ጽሬትን ኣብ ዜጋታት ተጠሪኑ ዘሎ ንቕሓት ዝነኣድ እኳ እንተኾነ ግንዛቤ ናይቲ ዘንጠጥ ዘሎ ሓደጋ ግና ምስ ግዜ እናላሕልሐ ክመጽእ ይረአ ስለ ዘሎ ዜጋታት ዕቱባት ክኾኑ ይግባእ ህዝብን ውሶ ባታት ማእከል ንጽጉማት ወገናቱ ዝገብሩ ዓይነታውን ገንዘባውን ደገፍ ብዝሓሻ ወዳድባ ይቕጽል ኣሎ ኣብ ምምሕዳር ንውሶ ባት ቲራቨሎ ዝርከቡ 113 ጉዱሳት ወገናት ዘዋፅእዎ 328,000 ጥረ ገንዘብን 55 ኩንታል መሸላን ኣብቲ ምምሕዳር ንዝርከቡ 328 ጽጉማት ወገናት ተመቓሪሑ ኣብ ምምሕዳር ንሶባ ጎዳይፍ ዝርከቡ 76 ካረይቲ ድማ ን251 ተኻረይቲ ካብ 1 ወርሒ ክሳብ 4 ወርሒ ን11 ተኻረይቲ ድማ ሕማም ኮሮና ቫይረስ ካብ ኤርትራ ክሳብ ዘበቅዕ ብነፃ ክነብሩ ከፍቅድሎም ከለዉ ኣቐዲሞም ብነፃ ክነብሩ ዝፀንሑ 34 ተኻረይቲ ድማ ብዝነበርዎ ክቕጽሉ ብምውሳን ብሓፈሻ ን296 ዜጋታት ደጊፎም ብተመሳሳሊ ኣብ ምምሕዳር ንሶባ ፓራዲዞ ከባቢ መካነገነት ዝነብሩ 54 ዜጋታት ዘዋፅዎ 20,170 ናቕፋ ዝዋግኡ ኣስቤዛን ንመጸራረይ ዘገልግል ንብረትን ንሰብዓ ጽጉማት ክከፋፈልን ከሎ ኣብ ወፃኢ ዝነብር ዜጋ ን90 ስድራ ቤታት ልዕሊ 5,000 ናቕፋ ዝዋግኡ መቑነን ሕብስቲ ን1 ሰሙን ወናኒት ቤት ዕዮ ሕብስቲ ኣረጋሽ ን7 ጽጉማት ካልእ ዜጋ ድማ ን10 ጽጉማት ናይ 1 ወርሒ መቑነን ሕብስቲ ሸፊኖምሎም ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ እትቕመጥ ዜጋ ድማ ኣብ ገዛኣ ንዝነብር ተኻራያይ ሕማም ኮሮና ካብ ሃገርና ሙሉእ ብምሉእ ክሳብ ጠፍእ ብነፃ ክነብሮ ክትውስንን ከላ ካልእ ነባርቲ ምምሕዳር ኣብ ወክ ድባ ንዝርከቡ 6 ተኻረይቲ ናይ 1 ወርሒ ክፍሊት ነፃ ገይሩ ብዘካዚ ትካል ሓፈሻዊ መሸጢ መቀያየር ኣቑሑ ኢየሩሳሌም ልዕሊ 52,000 ናቕፋ ዝዋግኡ መሕፀቢ ክዳንን ማሽንን ናውቲ ጽሬትን ንሚኒስትሪ ጥዕና ኣረኪባ ኣባላት ሃገራዊ ድሕነት ድማ ኣብ 40 ንሶባ ጋላ ንፍሒ ንዝርከቡ 80 ጽጉማት ልዕሊ 80,000 ናቕፋ ዝትመን ፊኖ ዓደስ ዘይትን ሽኮርን ዘጠቓልል ደገፍ ኣበርኪቶም ብተወሳኺ ሓደ ኣብ ኣስመራ ዝቕመጥ ዜጋ ዘበርከቶ 10 ኩንታልን ፈረቓን መሸላ ኣብ ተመሳሳሊ መዓላ ውዒሉ ኣብ ምምሕዳር ዕዳጋ ሓሙስ ድማ ትካል መሸጢ መሳርሒ ህንፃን ሕርሻን ሲፎራ ዘበርከቶ 12,750 ዝተመን 15 መንፀግ መድሃኒት ንሚኒስትሪ ጥዕና ክርከብን ከሎ
اب کانادا زنبراتو ایوب کحسای ابتم محدار ابزرکب ابایتون استخاریو سلست سدرابیتات نتش عتورحی بنت آک صفرلو کف کدرلو منکلو اب سعودی زنبرا احوات اب ویا جدا ابزرکب ابایتون نزغمتو سلست تخاریتی نقل تورحی اب هولند زغمتو سبحدار اتو اسمرون گبرسلاسی ودگرلیس من سب عالت بيت ويزر عزيب هايلا مريم دما اب حز نزكاري وم شدشت صدر بيتات بتمس صالي نخل التورحي بنات ساق صفرو افكي درلام محبر ايرترو جرمن بوغنو مقد سلطان ايتك المحجي زوفي وصلاصان حموشتن شحنافا اب ممحدار نوصو باقة جرت نزركبو حمسات سقومات واقع اسران حموشتن شحنافا ناي حد ورحي اسبيزا شفينو ملام حزبوي وفياتات أبوجت هجر وطن بزحيل ملكوع أبزغت صلا لزلل العلسان حمشتن مليون نافا نمخت حمام كورونا فيروس كم تبركته على توي تصبصب من سرت النافليتو بمصر تصبصب ملا هجر زركب وسرحت نياتات من سرت مرتي عصرت حمشت مليون نافا سرحت نياتات من سر حرشة ما كل بيت سفنتن زباطاتن لعلش دشت مليونن كل تميت الشحن نافا عبرت من سر زينا ورحوي دمزم بدمر حدا مليونن كل تميتن عصرت وتشعت شحن شو عتميتن أربع كل التنافة صراحت نياتات من السريعيون محبراوي دحنتن ما كل بيت صفات تكال سب سرحم حور تكال منابي زقتماتن معسكر سنكولان دندنن شو من تميتن سلاسان حمشتن شحنافة محبر صراحت نياتات من السريعيون محبراوي دحنتن عسرا شحنافة صراحت نياتات حمادي أربعة ميت شحنافة صراحت نياتات منيستر زعاة المعدنين كل التميتن حمسان شحنافة صراحت نياتات بالدوحة في شوهن صدما ميتن حمسان شحنافة وفيهم بتمسا سالي هقراوي شماقلي أولمبيك إيرتران هقراويان فدرشنات سبورت إيرتران كل التميت شحنافة أقل قلوت أوديت HLB أبراهاميسا كل التميت شحنافة افريت سبا كبابي من رفرا ميت شحنافا كوربوريشن زرات انتريتن جنفر نوستو بعدك محرس سوسان اربعة شحن سلسة ميتن عسر توتشعة نافا محبر تمرتي مزوار مكينا زوبا ماكل حمسة شحنافا هزباوي اقل قلوت ماي تقررت حمسة شحنافا شما قل ماي عد ابراهيم اربعة شحنافا دبر السلام مدهاني عالم سبقة حمسة شحنافا صراحت نياتات تيكنو غاردن اربعة حدن شحن حمشت ميتن سلسة نافا تكال واسكو عصر تربعة شحن سمانية نافا محبر صراحة نياتات كوباني هنس أباد مع عصر تشح نافا مياويان من سيات أبالات العلوة تكالات مرتهما دي حموش تشح نافا بيت عيو ام نبرد ماتيوس قبر هواريات حموش تشح نافا تكال متحن اخليها سمرا حموش تشح نافا وناني انان جنرال تريدين كل تشح نافا محبر متحقاز حارش دم حموش تميت شح نافا أبركي توم بزي كازي اب جرمان زغمت اتوم حرينغدا اب ممحدار نو سبا سنبل اب زركب غزو نزنبرو كلتا تخريتي كاب ورح ميازيا اسرا كلتا شحن اسران كساب حمام كورونا فيروس كاب ايرترا ملو بملو زتف نباري هولاند اب تو سلومون هبتت سيندما اب كتم اسمرا كبابي اندا جرمان اب زركب غزو نزنبرو كلتا تخريتي كاب ورح قنبوت كلتا شحن اسران جمر نسلست ورحي كاب كراي ناسا جيرو مالو زين اوصاي اب ايران بحمام كورونا فيروس صعب متن موت باستا 700 ويتكم زغدله منستر تاعنا تاع غرافليتو بمصرت حبريتا بتاع غرا قديمو اما ايت قطري موتات كمزغب مصلحو اب زوان زغن ناب كلتا حاز وريد الله زخبركم سمعتنا زين اقل مين فتصام ارستاتو لبدا كوفيد 10 9 المكتاز وصم مرحيتات بتبقى تكبروا كم زغبا مسخه خر قريبو أبزو ما معكل نسو قماتو قناز قبر دقا في قد صلال الله زي خبركم سمعتنا غد ما ببيلو برخة تسقايش تبهالي تخطات علينا ناب استوديونا تليفون بمدوال زي كافلنا وانا وريتو واسكن بلاكم لو منقو أسبيزاخ قبر أب كبابي ناب زركب دوكوان ناخدكو أب كبابي ستادي ماسمرا بو قطرو محد زي كوني أب استفلا ليك العد مزركب وزيقاتات قلمس دوكم سبورتاوي من كسقاس كقبرو تعزيبه سبورتاوي من كسقاس السلا كوانتا زي كوني نتزو خوني سب أب قزو كوف كبل زس قدد ممرحي بالو تا زي صلي إمو نتنكا زملكتهم أكلاتون مكوتة صار كقبرو لو إمحسان إلو نالو برغة تساقاي
نبرخت نسلت يعقد تقدس النتون حلف النتاوي توجسون نمسكنا بوجنا نزز حجز أب إيري تي في زم حلف سبورتاوي من قصة أنت ناتقطت الكون كسر حكم زكال كان زخ آخر نفتو حجون نحن تنازو حس جباب بمقتل كاب جزنا كي وتعناون من قصة أكلات كن جبر زي كان أيكون النبل بوجنا مسمرنا ترى نعطات الدلو تيمربات سنبت أركبة كسنبت سلام